بابا ورڪ ڪري وريا آهيون. سڀني ماڻهن کي تقريرن ۾ مطمئن ڪري ڇڏيا، ووٽ ڏيندا پنجن سالن کان پوء ۽ گسي مون کي وسري ويا آهن. انشاء الله ووٽ جو صحيح حقدار هنن جو آئون آهيان، مون کي ئي ووٽ ڏيندا ٻيو ڪنهن کي ڏيندا. سلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن خوش آهيو تيار؟ الله جو احسان الله جو احسان بابا. ڪٿي ويا آهيو ڏسڻ ۾ ئي ڪونه ٿا اچو 5 سال ٿي ويا آهن. بابا پنجن سالن کان پوء وري آياسين، مون ڏٺو هي جهڳيون ٺهي ويون، هتي پڪا گهر هئا، هي ڪيڏانهن ويا جا؟ هي اسان جا پڪا گهر اهي ڊهيا پيا اٿو. اهي پڪا گهر اسان جا ڊهيا پيا اٿو. اهي ڊهي ويا جا؟ هي هي ڏسين ٿو هي جهوپڙين ۾ ويٺا آهن ٻار ننڍڙا. نه بابا الله خير ڪندو انشاء الله توهان کي روڊ رستا پڪا گهر اليڪشن کان پوء ٺاهرائي ڏينداسانو. هي روڊ هي 5 سال ٿي ويا آهن اوهان هي روڊ ئي ڪونه ٺاهرايو. بابا روڊ بوڊ سڀ ڪجهه ٺهي ويندا توهين گهٻرايو ڇو ٿا ويٺا. آيو ڪٿي؟ 5 سال آئون هتي هوس ڪونه. وعليڪم السلام وعليڪم ڪٿي آهين مڙا پاڇولا. خير بابا بابا هوڏي اچ نه بابا 5 سال کان پوء آيا آهين. يار ڪهڙو ڀلو ماڻهو آهين. بابا گهٻرائڻو ڪونهي نه 5 سال گذري ويا نه. هي ڏسو نه ويچارا ويچارا ٻار ويچارا پريشان جهوپڙين ۾ اچي ويا برسات ۾ هينئر. ڏک ٿيو. ڏاڍو پاڻي معنيٰ هتي بيٺو. بابا ڏک ٿيو مونکي ڏاڍو ڏک ٿيو انشاء الله. بابا 5 سال کان پوء هوس دبئي هوس ڪيڏي مهل ابوظهبي ڪيڏي مهل. 5 سال پوء اڃا به توهان ڏسو اڃا به بيٺا آهيو ڪچي ۾. ها هي رستو بستو ڪونه ٺاهيو سڀ ٺهرائي ڏينداسين توهان کي. ڪڏهن ٺهرائيندا. بابا هاڻي مونکي ووٽ ڏيو نه. ٻار معصوم وٺي ڪري. بابا هي جيڪي آهن ورڪر نوجوان پهرين وارا ورڪر هئا کائي ويا هن کي ننڍا ورڪر هي ورڪر وڏا ٿيندا اوهان کي سمجهندا اهي. قرب قرب ڪجو ووٽ اهو صحيح آهي. ووٽ اسان هاڻي ڪونه ڏينداسين. ائين نه ڪري ائين هيڏانهن اچو ٻئي هيڏانهن اچو ڳالهه ته ٻڌڙ گينڊرا ڳالهه ته ٻڌ هي ڏس سڄو ڳوٺ اوهان ٻنهي جي هٿ ۾ آهي اوهين ٻئي شام جو بنگلي تي اچو 10 10 هزار رپيا اوهان کڻي وڃو. پوء هت پهرين به اوهان جي بنگلي تي آياسين تالا لڳا پيا. نه نه اڄ هاڻي بنگلا کليا پيا آهن. اسين پهرين به آياسين. جيسين بابا اليڪشن آهي تيسين بنگلا کليا پيا آهن. بابا اسين ايندا آهيون جڏهن اوهين جيڪي آهيو نه ته شام جو ٻه ٽي رپيا خرچي وٺي وڃو ماني اچي روز منهنجي بنگلي تي کائجو. ٺيڪ آهي هلو مهربانيون. ها ٿورو نچو ته سهي آئون ته اليڪشن بيٺا آهيان. ها ها بابا مهرباني مهرباني بابا آئون هاڻ گاڏي بيٺي آهي ها. موڪلاڻي ڪونه موڪل پر اليڪشن پار ته اٿو وري ها پنجن ها اليڪشن ووٽ ڏيو پوء پئسا وٺو ته 5 سالن کان پوء ملنداسين وري. هيلو دوستو آئون آهيان طاهر زنگيجو ۽ آئون آهيان مير خالد ٽالپر. دوستو اسان جو چينل آهي طاهر زنگيجو آفيشل فيسبوڪ تي ۽ يوٽيوب تي طاهر زنگيجو آفيشل اسان جو چينل جيڪو آهي سو فالو ڪريو لائيڪ ڪريو اڳيان شيئر ڪريو ۽ سبسڪرائب ڪريو انشاء الله اسين اوهان لاء بهتر کان بهتر سٺي ۾ سٺي وڊيو ٺاهينداسين مهرباني.